اڙي وري هي اچي ٿو. وڃ وري هني جي منهن لڳي وياسي. وري هي پئسا گهرندو مان خبر آ هن جي. نه ڇڏيندو يار انهي جي منهن لڳي وياسي. مان به اڄ ٽرڪ ڪيانس ٿو. اڙي يار اچي ٿو ته هن سان ملان. اڃا يار سان ملان ٿا وڃانس. ادا ڇا حال آ يار؟ يار خوش ٻيا خير باريون خير. اڄ مان وٽ بابا پئسا نه ٿي مان جا کيسا خالي آهن. نه يار تون خالي پيلي پريشان ته مان ٻيو تو ڪا شيء گهرڻ نه آيو آهيان ڇڙو هڪ مان سگريٽ پياء بس دوستي ۾ هڪ سگريٽ پياء ٻيو تو ڪا شيء نه ٿو گهران. اڄ هي توهان ڏسو ٿا نه سگريٽ به خالي پاڪيٽ آ هيڙو هي خالي آ بابا خالي آ. خالي آ مان کي ڏيس خالي آ ڏيس ڏسو نه خالي آ. مان کي ڏيس تون خبر آ نه تون مان کي لوائين ٿي سگريٽ هوندا به تون مان کي نه ڏي. بابا خالي آ خدا کي من ائين نه ڪر ٻيلي هي خالي آ رحم ڪر رحم سمجھ سمجھ بابا سمجھ جي ڪر بابا. توهان مانجي ڳالهه يار سمجهو ڇو نٿا ٻيلي خدا کي من بابا. اڙي بابا قرآن کي من. بس ڇڏ مانجي جان ڇڏ خدا کي من. ڪم ڪار کي ڇا ڪندي ڪم ڪار مانجو اهو هو جيڪو ويو. ڇا هيڏي گٽر آ؟ پوء هي نالو هين وهي ٿو يا هيڏي وڃي ٿو؟ خبر نه گٽر آ هاڻي پاڪيٽ وڃي ته ڪاٿي پڳو تون پاڪيٽ ڳولي ٿو خالي نالو هين وڃي ٿو هيڏي. هيڏي وڃي ٿو. هاڻي هيڏي اچ ڪاڏي ويندو پيو هيڏي اچ ڇڏ پاڪيٽ کي ڇڏ پاڪيٽ کي توکي پاڪيٽ مان هٿ ڪري تون جام پيا آهن ڇو گهٻرائين ٿو تو خالي پاڪيٽ ۾ ويهي ڪچهري ڪر هتي ٻيو حال حال ٻڌاء ڇا حال حال آ پاڪستان جو مهانگائي لڳي پيا ڇا ٿيندو. ڇڏ مئا پٿر کڻي مان جي مٿي ۾ هڻ ويٺا. يار ڇڏين ڇو نٿو خدا کي من يار مان جو هوڏي پاڪيٽ توهان سمجهو نٿا ان ۾ پرسنل ڇوري جو مليل هيو ٻٽون هيو. ٿڪ ٿي توکي به کلڻو هن ٽائيم نه هيو اسان جو هوڏي ڪم پيو لڙهي توهان وري هتي بند ڪيون بيٺا آهيو. يار خالي کي توهان سمجهو ڇو نٿا. لوڻ جو ڪلو ڪيئن آ هاڻي؟ ٻڌ مائي ڳالهه، مان اها ڳالهه ٻڌي آ واقعي صحيح آ. مان ٻڌو آ ته صدر ڪاملي ڇا ٿيو ته پاڪستان جو صدر آ. يار مان ڪو پي اي آهيان جو مان کان توهان پڇا ڪيو ٿا. ڇڏيو يار توهان مان جي جان ڇو نٿا ڇڏيو. بس گڏ آهيون سڀاڻي ملداسي مان هلائين ٿو. گرو سڀ ڪجهه هار گيا دادا تيري نال.